як модарнома дар назари ман ки хай вай нашавад не ки дар назари ман ки ҳами беғарз аями суруди модар беғарз аями бародари ман ба сатҳи олӣ дигар ба фикрам ки ягон кас хондагӣ нест. бисёр медонем ки як марди хушчақчақ буданд, хушсӯҳбат буданд, дар аз минбарҳои баланд суханронӣ мекарданд, суханҳои хуб мегуфтанд, аз саҳнаҳои баланд сурудхонӣ мекарданд, мардумаш ба шодӣ даъват мекарданд, мардума ба ватандӯстӣ, мардума ба عزت و احترام پدر و مادر یار و برادر دائم هدایت میکردن. هیچگاه از خاطری من نمیاد اکای جمشید اگر در بین ما نباشد و قلب من همیشه زنده است، چون که او برای من فقط نصیحت میکرد همچون پدرانه برادرانه. در دوستاشان نقض میگه همین قدر به حد آدمی انسان دوست یگان دوست نبود که مثال به احترام مونده باشد نسبتی. Ego jak se moha kvartali plan bud. Nemadım özüm Kaşgarı mevzu işi. Çigapayın. Bu ya kanser da tursun zoda da stadion. Tamam şey. Ama se moda mı kakor mekadın negar. Meratım ya kanser stadion da medadum negar. Plan tiyatro loti sonuna icra budu negar. بگذار گدا باشم در خاکی وطن باشم در بند جفا باشم در خاکی وطن باشم بگذار که غم بینم سر درد و علم بینم از فجر جدا باشم در خاکی وطن باشم از فجر جدا باشم در خاکی وطن باشم دشمن مهرش بکند از من محرومی وفا باشم در خاکی وطن باشم بگذار گدا باشم در خاکی وطن باشم بگذار گدا باشم در خاکی وطن باشم نکنم از درد رنگم همه گردد زد محتاج دوا باشم در خاکی وطن باشم با قامتی خم خوردم
نتوان بردن در دست عصا باشم در خاک وطن باشم در دست عصا باشم در خاک وطن باشم هرچند کشم خاری افتم برهی زاری رازی زی خدا باشم در خاکی وطن باشم بگذار گدا باشم در خاک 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 وطن باشم من امروز قریب 3 سال می شود که هنرمندی حقی تاجیکستان استاد جمشید اسماعیلوف در بینمانه هستند. من زیاده از 9 سال همراه یکای جمشید همچون معاون اول کار کردم و اون کس بسیار یک شخصی فرهنگی شخصیت بودند، هنرمند اصیل بودند و چقدری که ما در دوام این 9 سالی که من همراهشون کار کردم اون کس یک خصلت انسانی، خصلت دوستی، مهر محبت به برادران و رفیقان و دوستان و همکاران داشتن. هیچگاه از خاطری من نمی‌آید اکای جمشید اگر در بین ما نباشد و قلب من همیشه زنده است، چون که او برای من فقط نصیحت میکرد همچون پدرانه برادرانه. ما با کدام ناحیه ها شهرها سفر میکردیم اکای جمشید را بسیار یک با تنتنه با شکوه پیشواز میگرفتند. Zakmete uškova, zakmete akaj ďamčie, دیگه همین موندن میکشن از گاهاسو کشی خیلی شیدوهایشی که بعد رئیسی کلخوز ای قفا که چخیل بو و همین چی میکردن؟ خیلی شما مهمان گفتن پیش بدونه همین پیش برو که ای قفا بعد وای میگه دود زد بعد مهمونه چیش مهمونه شما بعد ای ترسی همون رئیسی کلخوز بعد سر دادن موقع در کجا بود؟ نوعیه این شهری وحدت کلخوز کریم اسماعیل قصری فرهنگش در سال 82 بود همه دختری سالگی مخلصاش خواهد که اکثریت خانم و دخترهای جوان و زنکای وای بودن چون بازی بدن اخواه؟ کساویت گفتی رو من میگفت که کدام حافظ در توی خودش حافظی کرده اینه گفت در خوالنگ در توی زنگیرین گفت حافظ بود انسامبل همه چیز آورده خانده سمان خلق خیز که نه داماد بخونه جمشید اسماعیلوف آخی در توی در سر میز خیلی بابی هم یک آدمی معروفی همون منطقه بود آخی دوست نگه در خونه میشه شیشتگی در حوالی همی توی رفته شده او را نه خلقی نه جمشید اسماعیلوف بخونه آخی میگو من شهرم در توی شیشتم نه برو ولی اوچه تپرد نکن میگه مجبور میگه خیستن همون کشلیم همون رایون میگه خیستن گرفته میگه کردیونه در بازار بعد میگه در توی خودم حافظی کردم میگه
من عبدالرحیم‌زاده پیرو یکی از پیروان شادروان هنرپیشه خلقی تاجیکستان استاد جمشید اسماعیلов. در هنر هر کس که چون جمشید باشد از خدا خواه همراهش اسپید باشد. هر کجا که پای ماند شعر خواند بر سرش گل مثل برگ بید باشد. дар дӯстоша нағз мегӯяд ҳамин қадар беҳад одами инсондӯст ягон дӯсте набуд ки мисол беэътином монда бошад нисбати ҳамин қадар باید دملامه رو دوست می داشت. موضوع یکی استراحت اون بشید بعد زنگ میزد عبدالرسول که جدایی خیلی بیام ما دملامه رو دور میکردم نصر دیله همه وای بعد میرفتیم بزرگ جگر بریان هم رفت من جگر بریان رو بعد همین چیلا یادش این دو همون جگر عبدالرسول که و همون در روغن میترسون که قطعی وایو میگیریم وای میکردیم بعد میرفتیم خونه وقت دملامه رو بعد سر میشد به فرهاد زنگ زنیم بعد میگیم که فرهاد زنیم حتما یکم اوشورا را که فرهاد بود بعد بود پیرم شو با میشه که پیرم شو راه بیار پیشون دست بود زمین بکی بگیم مدرسه بود میدونم و خیلی که میدونم تو بعد یک افکار کارگرد میرسه تو چند قدم شکل تموم ایشون میرسونیم شاید از آدم و همین زمین است هم بیشتر کوچ خیلی هر کس برای خودش آزاد بگیم که هر کس سرود خانی بود صحبت بود شکر و دوست دار بود شکر و دوست می داشت یک دعا میکنیم استادان اکادمی دماغی دعا میکنیم بعد سچه دیم ختیمه از اندور گودک دوره که اون نفهمیده سه موجود خیلی کسی هم چی مقصد داره بعد اون تگیزش بود خیلی نجاینا شویرای شعر بولمان ایجاد اینا اکادمیکوهای همه بود زنده بودن همه با مرور زمان با وقتش رفتن ما هم میریم هم خیلی پلاو نپیری خود کرده ما هم میریم گو من گو برای اکر شادی حنیف همونیم خدا رحمتی جمشید اسماعیلov چه خیلی گناهات گذاشتن یا نکنه خدا ایگه آساتور بسیار ناراضگی بیان کرد گفت که این چی خیلی ای گفتی خیلی من برای تئاتر پیانین کوفته شده بودم اینجا میرم اونجا میرم بعد یک گفتم که یه نمیز کوچیده رفت چیزاشو فروخته شدم خیلی رفتم دیدم پیانینشو قصاز نه آهنی یا کونو همین رفتم یه نگاه کردم دیدم یک کنج یک اکاردیون مونده یک فوتلر بعد گفتم که چه ای گفت ای گفت این فروشه بعد هوی کردم یا دولت قطعی بود او کم کم لوبیتیل بعد اکر هوی مینیم همین پچکا همین فوتلرش کندگه پچکا همین نپناو ولمیسه او نه همون سرخ همه یا سیامکا و سر همه بعد گفتم یه چند بله $50 بود گفتم که ما میدونم که میگفتم گوش که قیمته بیا می 300 سوم میتیمات بیا همجا خواه هیچ که نمیگیره یا هیچ که در کار نیست های مالش گفت بگیری خیلی 300 سوم دادم گرفتم گفتم که ما سالی نو تا گشتک داشتم این موقع اکتبر نوامبر بود من گفتم که همین ما سالی نو بعد جمشید قاسمیش پدر کنم به کابینت موندیم اون دوی ما استانبول نمیشتیم که همین دولت خیلی هم گفتی وای مردم خوالی همه چیز سیلا بود اگه جای فهمید سوراب چه بود خب که روزون جمشید خواستیم بسته که مالی سالی نو بیاید نه سالی نو نمیاد تو سالی نو بیاید گفتم آخه اون اینترس نمی خیلی اینترس بیا همین سالی نو یا همونیم و دیگه همون میو همون اخته خیلی نه چیه و بیا روان نشون که ما هم مجبور کرد رفتیم ما کردیم کابینت آوردن دیگه خدا همه کودک که یا بازیچه یا چوپا چوپ یک وای میتی که چه خسران میشه ایه تا اینجا نه یا خب میکشه اون فقره و کشید نه وضوح پروپس کرد میگم نه یکون وای همین خسران شد همین خیلی آساتورش تگه کشید بعد دیل گوش گفت گشتک کاکراس نوبتی ما بگم جای شما داخلون بردیم بعد سال او گشتک ما خیلی همین تخمینا همون وقت 1000-3000 سوم بود همین که خراجات همون گشتک سالینا هر سالینا ما یه جا میشتیم بعد گشت گرفته گفت که گوش که سوله تو گشتک نکنیم سوله ای تنم من میکنم گفت ای تمام گناهات گذشته بود 3 سال دیگه گفت چی گناهی بکنی 3 سال دیگه همون هم گذشته بود بعد یکان شوخی میکنم یکان چی میکنم یکی قهراش میکنم تو جمشید خودتونش همین مرد لحظ دارد تو گفتی بیا جایزون بیا بعد
ягон яке акай ҷумахон мебахшед ҷовид ака писари дӯстдоршай ягон яке насенаш айрон мешид ягон чи сиёсат мекард мегуфтем ҷамшед хосин ҳамин мард лавз дорад худат гуфтӣ ки айгуноҳот гузаштан 3 соли охир 3 соли оянда нав 2 сол шидааст и ту чӣ хеле во кӯтаҳаш кардӣ ва хади чӣ намегӯяд рӯи хотирам ва кардем мо дар оила 6 нафар 6 нафар 3 та писар 3 та духтар қайози апом ҳаст ду бародари вай калонии бузург гузаштаанд ин гузаштани акай бузурги ман ҷамшед исмоилов ина 3 сол сипарӣ мегзарад ма ҳамира ҳами гуфтанем ки ҳами гум кардани ҳами фарзанди падар беҳад кори мушкил будааст айда дар муддати чанд соло ки баъде ки мезгарад баъд ҳамура ҳис мекунем ҳам фикр мекунем ки ҳамин сурудо дар васфи модар як чанд суруди модар дорад як модарнома дар назари ман ки акхай вай нашавад не ки дар назари ман ки ҳами беғарз аями суруди модар беғарз аями бародари ман ба сатҳи олӣ дигар ба фикрам ки ягон кас хондагӣ нест имрӯз аз рӯзи дафни бародари мо дар пешаи халқи тоҷикистон як инсони некном инсони нексиришт 3 сол сипарӣ мегардад ва имрӯз бисёр ёру дӯстону ҳамкорону ҳамсояҳону мухлисон сари манзили омада бо як дуо фотиҳа хотири ӯро шод мекунанд ва албатта медонем ки дар тӯли фаъолияти эҷодияш тамоми роҳи тай кардааш бо шеър буду бо суруд буду бо тарона буду дар ҷустуҷӯи оҳанги наву сухани нав буданд ва ҳамин кулбори ганҷинае ки дошт дилҳои моро таскир кард дар қалбҳои мо ҷой гирифт ва ҳамон ганҷинае ки мондааст имрӯз моро водор месозад ки ба некӣ аз ӯ ёд кунем ва рӯзҳои солҳои дигар низ мардум дар хотираҳои худ абадӣ инро нақш бастан аз ӯ ёд мекунанд бисёр медонем ки як марди хушчақчақ буданд хушсӯҳбат буданд аз минбарҳои баланд суханронӣ мекарданд суханҳои хуб мегуфтанд аз саҳнаҳои баланд сурудхонӣ мекарданд мардумаш ба шодӣ даъват мекарданд мардума ба ватандӯстӣ мардума ба иззати эҳтироми падару модар ёру бародар доим ҳидоят мекарданд ва дар ҳар як сурудаҳояш мехонд аз панду андарсҳои мутафаккирону шоирони мо мехонданд худованд ҷоша ҷаннат кунад инсоне буданд ки ба ҳама некиву хубияшон расидагӣ худованд роҳи ахиратшон равшан гардонад ҷошон ҷаннатулмаъво бошад доим мегуфт ки зиндаву ҷовид монд ҳар ки накуном зист казақибаш зикри хайр зинда кунад номро Thank you.